بازو علم جو نہ ہوجے ہاں تے نبی جی ذات ور کو پچی کون سکھے ہاں نبی اٹ تنے پچنا سے تیرے بدف علی جی درد سبحان اللہ ایک دفعہ وجن دی زارت بیو دفعہ موٹن دی زارت الحمدللہ یہ کرم ہے تو سنت جماعت میں آ کے یہ کرم ہے تو سنت جماعت میں آ ہے اج ہیرو موقع وری نہ تھیندو خدا دے فضل سان اج وڈو اجتماع وڈو رب جو کرم اج ما دعوی سان چاواں تھو لکھ چھڈ اج سبانے ان مہینے میں ان مہینے میں جس نے مجھے زندگی آ تو کہ چیلنج آ چیلنج آ چیلنج آ چیلنج آ ان جماعت میں کئی میں سید کے گولے ہتے بٹھی آ انہی کے بیت اللہ دے مو کرے بیاریوں تھا وہ مراقب کرے سبحان اللہ تسر گمبد خضرہ جو پتائیں دو انہی کے ہدایت کلمہ تھیندا جے اوہ ہن وقت زیارت مدینہ والے سائیں جی نہ کرے تو مولا ماں تنجو آ یا تو پانجے وڈے کیا تو انہیں وڈو انہیں کر دے کھارے ارے تو کیڑی طاقت تو ڈونڈ دے پویا تو ڈونڈ دے پویا اج دنیا جی فتن دنیا ڈون را تل بھی نہ رکھو تو ہے دنیا جی طالب خلاف خلاف اونجا طالب کتا دنیا ڈونڈ طالب کتا تو ڈونڈ دے مستا اسا محمد تے مست ہو ہانے فیصلو کر تیار کہن جو آ یار کہن جو آ اساں جو آ اساں جو آ واللہ موتی و انا قاسم واللہ موتی و انا قاسم اللہ جی مجھے متا عطا ہے میں انہی کے تقسیم کیا تو ورایا تو ونڈیا تو یہ ونڈ انہی کے ملندو جن کے کریم جی طلبہ ہے انہی کے ونڈ ملندو جن کے طلب نبی جی نہ ہے وہ بے پرواہ تھے گزارن تھا اساں کے کانجی پرواہ کا نے کہا ارے اللہ پاک نبی اساں لے ہیلو کرے موکلو وسیلو کرے موکلو جے یہ وسیلو نہ ہو جائے ہاں تو تجھو چھٹن میں دکھیو ہو الحمدللہ مبارک وہاں کے سنت جماعت تہاں جو وسیلو مدینہ جو مورا ہے سبحان اللہ نو